ڏي خبر وڏا. ها. ان بينظير جي حڪومت آئي تڏهن به غريب سکين، آصف زلدار جي حڪومت آئي ڪجهه ڏکين ڪجهه سکين، ۽ ڀلا پٺاڻ جوڻسيان جي حڪومت آئي اي سڄي غريب ڪنگيلڙي ٿي گئي، ڪهڙي بلا اي ڪهڙي حڪومت اي، اڃا ته اڃا اهو ٻيٺا هئاسين اسان ته مر گيون انهي کان اڳتي پوئتي ڪر. جنهن ڏينهن هڪڙو وٺي زڪوات جي پئسي ماڻهوء کان ته نه بينظير والي. ها. ماڻهو پنڻ جهڙي ٿي ڪنئي. سچي ٻڌاء. اها آهي عمران خان the حڪومت. عمران خان the حڪومت ايڏي اڃا تائين 5 سال پيسي پاڻي به صفا بند ڪرا ڇوڙيا ته ٻنين دا. ول اعلان ٿيا ٻيا کي پهرين تاريخ شاخا باخا ٻڌي سن. اهو ور ڪٿي ڪري. اها آهي عمران خان the حڪومت. ول آکي آصف زرداري ڀڙوت ڪيتي. چاڙهي ٿندي ڏاڏي ووٽ ڏتي کڙن ٿئي. ول آکي آصف زرداري ڀڙوت ڪيتي آکي 500 ايڪڙ ٻني ڪيتي ته لاڙ جي پاڻي آپ غريب ويندا اورهي ڪاهي ويندا. ڀلي ڪا وڃي غريب ڀلي سزا چ هون ڪيون ووٽ ڏتي هڻي. جهلين تي پيس اوڏي مهل. جنهن ڪو پڇيو پين مان ته وينا عمران خان ڪو ووٽ ڏيون ڏيون ٿندي ڏاڏي ڪو ووٽ. جواد تسان ووٽ ڪي ڪرتي هن. مين عمران خان ڪين تين مين بينظير ڪو تين ڀئي. بينظير موئي پئي تون ووٽ بينظير ڪو ڏتي ڪيتلا. بينظير مان گاجري ته پٽ جرا بنا مٿان چڙ پوي. پٽ به ايڏا سارا وڌائي ٿيا ويا اپڻي ڪريندا ته ڪجهه ئي ڪونهي اڃا ايسا ڪرون گا ايسا ڪرون گا ڪجهه ڪتا ته ڪونه ٿي. او جا ڪي ڪري هوندي هٿ جي ڪا شيء ڪانهي ڪا. هٿ جي ڪيون ڪانه ٿي سڄا وزير. سنڌ جي حڪومت او ڪو ملي لي او تي هٿ جي ڪجهه ڪونهي. او هينئر عمران خان اچي گيا هينئر 70 روپئي ڪلو اٽا ٿي گئي ماڻهو ويچاري هڻ اٽا کاوڻ لاء 85 روپئي ڪلو کنڊ ٿي گئي. کنڊ يار مان کي واقعي مان کڻ اعلان ڪري ڇڏيا 80 روپئي والا پڙي پڙا پتيرا اهو ٿي ويا ان 110 روپئي. غريب نسوار کاوڻ لاء به ڪونه وي. سٽين چ استاد سٽين چ. مزوري هئي ڪانه ڪيڏي وڃون چري چري هاري زميندار ته ويل چري پاڻي صفا ڪونهي. زميندار جيوين تيوين هاري چري ويل چ نئي. سڀ ڪو هيل سال ٻني. سڀ ڪو ڊگ ڊگيا پيا هڻي ري. اهي ئي ڳالهه ته رهيا ڊگ ڊگيا به جر مهانگي ٿي گئي نه. عمران خان ڪو موت پوي. ايڏي مهانگي ڪرائي ته ايڏي مهانگي ڪرائي ته شيء جو ڊالٽا ته ماڻهو پاڻي جو ڀاڄي رڌ کاوي تڏهن به پوري نه ڪندا پاڻي هي ڪونهي ڪٿان پاڻي جو رڌي ٿي ماڻهو. پاڻي به بند ٿي نه وڃي ڀائي. اها ڳالهه ڀئي هڻ سوچڻ جي ڪرون. مڙي سڪ تي ڀت پي رڌي کاون پيا هڻ رابو چانول ٻي هر شيء راند چڙهي آ. چانول به ڪونهي چانول به مهانگا نه 90 100 200 روپيه ڪلو ٿي وئي نه. ڪلهه چاچي صابو سان شادي هئي نه اتي ڏالا رڌڻي سندي ان دا پيهه. انهي ڪري ته جنهن گهٽي وڃ ته رڳو پنڻي بيٺن تي اها ئي عمران خان the حڪومت لئه ڪرو. پنڻي ڪو به ملتي ئي ڪجهه نهين نه ته آپ جهڙي غريب به پنن. پنڻا به هر در تي ٽاء ڪلاڪ بيهندي پڇي خيرات ملديس. اهي به رو رو پوڙهي ڏينديس روپيا. ڪي ڪرن جهڙي اعلان هو ڪتاب 5000 رپئي ٻوري اٿو اسان جهڙي چاڪي کپائڻ. 3000 رپئي ٻوري کپائي هون ڪٿو ان گهر چي ڪونهي ڪو. ماڻهو به گاهه کائوندا نه گاهه به ڪٿو ٿيسي پاڻي ڪونهي. ها نه. اها ڳالهه هي واقعي. اها عمران خان the حڪومت ڪرو لئي. ها سائين عمران آگي تبديلي ڪرون گا ايسي ڪرون گا بجلي ايڪ منٽ ۾ نهين آئي بجلي سڄا سڄا ڏينهن ڪونهي ڪاروبار بند. اڙي زلداري اڃا به چڱا هئي زلداري the حڪومت هئي ايڪڙ 50 مڻ ڦٽي ڏتي هئي عمران خان آيا ايڪڙ جي 5 مڻ ڦٽي. اهڙا ته نفاق آهي. اي ڪو ڪهڙي خبر حڪومت the اي هل نسوار ٻسوار کپائي پٺاڻ دا پٽ چڙهه ٻهري ڪرسي تي ائين ته جهڙي پيو the ڪرسي هجي. ڏيک. انهي نڪ ۾ ڪپڙا ٻپڙا کپائڻ پٺاڻ دا اولاد ڪو ڪهڙي خبر حڪومت the اي هل هلن بلوچستان جي هلن نسوار ٻسوار کپائن ڪتي the پٽ اسان ته ٻيڙي ئي ٻوڙ ڇڏيا ته غريبين دا. ماڻهوء ڪو وڏي وڏي دلاسي ڏتائين ماڻهو خوش ٿي پيا اسان پر عمران خان ڪو چڙهي نه پيون. ها ايڏي مهل سڀ ماڻهو اتي روئندين اپڻي منهن تي پٽيندين. عمران خان کي مولا ٽنگ بنائي، عمران خان مائي ڀڄئي. هن عمران خان تي ڏوهه ڪيتا مايا. هر شيء تي ٽيڪس رکي ويٺي ٿا هر شيء تي ٽيڪس. ها سائين عمران خان اهڙي حڪومت ڪري ڇڏي جو ماڻهو مرڻ ڪو روح چاڪ نه. نه ته اڳي ماڻهو چيا زهر پيندي هن زهر پيندي ئي نهين. ماڻهو مري قبر تي 5000 روپيه. اها به حالت مقام اسان جا هوندي پيو دا آهي. ٽيڪس آهي نه اهو. ٽيڪس به آهي اهو. ماڻهو مري به نه. مري به نه. جيندي طرح مردي جي مردي طرح به ول پوريندا نهين. وڃ لوهه ٿي ويو. ڪفن به مهانگا ٿي ويس. وڃ لوهه ٿي ويو. ڏو پٽ لوهه پٽ به نه ڄڻي. ٽيڪس اهو به. جيڪي نوڪري اچن انهن جي ول پگهار بند ٿئي پن. ويل چن ماڻهو. سڀ سوري جي نئي سولي ٿئي پن. سڀ ويل چن هڪڙي غريب ته اڳ ئي وڌي پنڊن ۾ نوڪري والي وڌي پنڊن. نوڪري والي هو پنڻ جهڙا ڪري ڇڏي. ها ويل چن ويل چن. ۽ ول جيڪي آپ ڪڻي جيڪي رئيس وڏيري چڱي مڙس آهن اهي هينئر نال وڌي عوام ڪڻي ڀائيدن تي وونٽ لئي تياري ڪرون. اها ڳالهه ڀئي هن ڏيکون چڪر. ان کي خبر پئجي وئي عمران اهڙا ڪم ڪري ڇوڙي ول ٻئي ڪنهن ڪو چاڙهون متان ڪو سولات ٿي وي. نه نه بلاول ڏيکون ڀلا چڪر the هيئت هوندا پٽ پڇي الله خير ڪري. پڇي به زلداري حڪومت ڪجهه چڱي هئي 50 مڻ ايڪڙ لٿا عمران خان the حڪومت آئي 5 مڻ ايڪڙ. عمران خان جي حڪومت. اگهه 3000.